السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مشاهدي الكرام، مرحبا بكم مرة ثانية فيديو جديد صفحة 180. إذا في لونيتي 6 لا سومين 3. إذا في لاكتيفيتي أورال. إذا اليوم إن شاء الله غادي نديرو لاكتيفيتي أورال ديال لو توريزم. إذا لوبجيكتيف أو الهدف من هذا الدرس هو d'écrire un lieu, un paysage ou un monument. اذا مشاهدي الكرام غادي نبداو على بركه الله. اذا اول حاجه عندنا هنايا اون ايماج. اذا اول حاجه كيقول لك الاستاذ هي observe bien l'image. اذا ضروري اول حاجه قبل ما كنديروا الديالوج كنهضروا على هاد ليماج وكنهضروا على وكنجاوبوا على دي كيستيون. اذا اولا كيقول لك الاستاذ observe bien l'image. observe bien l'image. au sont les personnages. قال لك اين يتواجد هاد الشخصيات، فين كيتواجدوا. اذا غادي نقولوا لي بيرسوناج sont dans la nature. اذا كاينين هما في الطبيعه. الا لاحظتوا هنايا كاين طبيعه، الاشجار، عندنا هنايا الغرس اكسترا. اذا dans la nature à côté d'une construction، يعني بقرب واحد مأثر تاريخي. un monument. اذا قرب واحد لا كونستركسيون يعني واحد البنايه. اذا واحد مونيمون مأثر تاريخي. مزيان. اذا غادي يقول لك السؤال الثاني دو كوا بوفتيل بارلي. في نظركم علاش غيكونوا كيتكلموا؟ عن ماذا يتكلمون؟ غنقولوا il parle peut-être. اذا قلنا غيكونوا il parle peut-être de cette construction. ربما يتكلمون عن هذه البنايه. car نقولوا لان هذا الرجل car le monsieur pointe son doigt، يعني هذا الراجل هذا يشير باصبعه. الا لاحظتوا انه كيشير بالاصبع ديالو لين pointe son doigt vers sa direction. اذا كيشير بالاصبع ديالو اتجاه البنايه. et les autres personnages le regardent. والشخصيات الاخرون كيتفرجوا في البنايه وفي هذا الشخص فاش كيتكلم. اذا الاجوبه هي كالتالي. إذن السؤال الأول اللي قلنا où sont les personnages. إذن les personnages sont dans la nature à côté d'une construction monument. والسؤال الثاني اللي هو de quoi peuvent-ils parler. إذن ils parlent peut-être de cette construction car le monsieur pointe son doigt vers sa direction et les autres personnages le regardent. إذن هذا هو الجواب، ممكن تنقلوه. إذن الآن غادي نحاولوا أننا نديرو ديالوج. إذن الديالوج او قبل ما نديرو الديالوج اذا غنسولو بعض الاسئله الاخرى. اذا ممكن اننا نسولو سؤال اخر اللي نقولو فيه اذا السؤال اللي ممكن نقولو فيه كيسكون فوا ديغيير لي بيرسوناج. اش كتشوف مورا هاد لي بيرسوناج هادو، شنو كنشوفو؟ اذا غنقولو ديغيير لي بيرسوناج اون فوا لا مير. اذا كنشوفو البحر. اذا ها هو البحر. اذا كنشوفو البحر. السؤال الثاني اللي ممكن نسولوه par quoi les personnages sont-ils entourés. اذا شنو اللي داير بهاد الناس في نظركم؟ شنو اللي داير بهاد الناس هذا؟ اذا غنقولوا لي personnages sont entourés par la verdure. وشنو هي la verdure؟ la verdure هي الخضوريه. اذا هاي كيف قلنا قبيله لا ناتور ولا verdure. très bien. اذا السؤال آخر ممكن نسولوه كي بوتيتر سو مسيو. اذا شكون في نظركم يكون هذا الشخص هذا؟ شكون هو غيكون؟ اذا غنقولوا بوتيتر كو سو مسيو اي لو غارد دو سيت كونستركسيون او ان غيد. اذا ربما هذا السيد هذا غيكون لو غارد، يعني اللي كيحرس هاد البنايه هذه، ولا سيت ان غيد يعني مرشد سياحي. تري بيان. اذا سؤال الاخر ممكن نطرحوه اطون افي، يعني في اعتقادك كو بوتيتر سيت كونستركسيون. في اعتقادك ولا في رايك ماذا شنو ممكن تكون هذه البنايه هذه؟ اذا ممكن نقولوا بوتيتر كو سيت كونستركسيون ايت ان فار. شنو هي فار؟ هي مناره. ممكن تكون مناره. كار علاش؟ الا اون باتيس construite sur. ممكن تكون مناره لان عندها واحد باتير هي هذا الفوق هذا باتير
bâtisse construite sur une hauteur avec un dôme en verre et il est à côté de la mer. إذا ممكن تكون منارة مصنوعة في العلو ديالها مع القبة من الزجاج وقرب البحر، لأن دائما المنارة كتكون تعطي واحد الضوء. هذاك الشيء باش ممكن نسموها منارة، لأن كاين هنايا واحد البلاصة كتضوي منها كتعطي واحد الضوء. هذاك الشيء علاش قلنا إذا سي ان فار. تري بيان. إذا ممكن الأجوبة تكون على الشكل التالي. إذا قلنا في السؤال الأول qu'est-ce qu'on voit derrière les personnages. إذا derrière les personnages on voit la mer. في السؤال الثاني par quoi les personnages sont-ils entourés. إذا les personnages sont entourés par la verdure. إذا وفي السؤال الثالث qui peut être ce monsieur. إذا قلنا هنايا peut-être que ce monsieur est le guide et le garde de cette construction ou un guide. والسؤال الأخير à ton avis que peut être cette construction. إذا peut-être que cette construction est un phare car elle a une bâtisse construite sur une hauteur avec un dôme ouvert et il est à côté de la mer. إذا الآن غادي نتصنتو أو عفوا غادي نديرو نكملو بخصوص الديالوج. إذا الآن غادي نقراو الديالوج وغادي نشرحوه. إذا القراءة الأولى ما غتكونش مع الشرح، القراءة الثانية هي اللي غتكون مع الشرح. Un groupe de touristes discute avec le gardien du phare de Cap Spartel. Le gardien. Soyez les bienvenus. Nous sommes au nord-ouest de la ville de Tanger. Ici, nous sommes devant la phare du Cap Spartel. Un touriste. Que pouvez-vous nous dire sur ce phare? Le gardien. C'est l'un des plus grands phares d'Afrique. Il est l'un des sites touristiques les plus connus du nord du Maroc. Un touriste. Pourquoi il porte ce nom? Le gardien. Et se situer au Cap Spartel, c'est ce qui est lui dans son nom. Un touriste. Quelle belle construction! Le gardien. Elle a une tour carrée et les joliment décorée en briques rouges et sa lanterne et en métal gris. Touriste. Un touriste, c'est un bâtiment très ancien. Le guide, en 2019, il a fêté ses 155 ans et la très grande valeur car elle fait partie du patrimoine culturel du Maroc. إذا القراءة قراءة أولية. الآن غادي نديرو القراءة مع الشرح. Un groupe de touristes يعني واحد الفريق من السياح discute تتناقش avec le gardien مع الحارس du phare ديال المنارة du Cap Spartel. Cap Spartel هي رأس، بحال تنقولوا كاب شي حاجة، كاب رأس، مثلا راس الماء، راس شي حاجة، راس كاب سباري. كاب هي رأس، سباري هي واحد المكان سياحي كتسمى كاب سباري يعني راس شي حاجة، سباري راس سباري. لو غارديان الحارس. soyez les bienvenus مرحبا بكم. nous sommes نحن au nord-ouest نحن شمال الغربي de la ville de Tanger de مدينة طنجة. ici هنا nous sommes نحن أمام devant la phare أمام منارة du Cap Spartel راس سباري. un touriste يعني سائح. que pouvez-vous ماذا يمكنك nous dire أن تخبرنا sur ce phare أن تخبرنا عن هذه المنارة. le gardien السائح عفوا الحارس. c'est là هذا من بين des plus grandes phares d'Afrique من بين أكبر منارات في إفريقيا. il est là في إفريقيا. إنه يعني إنه des sites touristiques
يعني من بين المواقع السياحية لي بلو كوني المعروفة دو نور دو ماروك، المعروفة في شمال المغرب. توريست يعني السائح. اش قال؟ بوركوا تي بورت سو نون، قال لي لماذا هي مسمات بهذا الاسم؟ لو غارديان الحارس est se situé au Cap Sparé، راها موجودة، ولا قال لي et se situé يعني موجودة au Cap Sparé يعني في راس سباري. qu'est-ce que lui donne son nom، لهذا أخذت اسمه. هاد كاب سباري هي شي مكان، داكشي علاش خدات الاسم ديالو، كاينة في داك المكان اللي على خدات الاسم ديالو. ان توريست قال، السائح قال كيل بيل كونستركسيون، يا لها من بناية رائعة. لو غارديان الحارس إلى اون تور كاري، لها برج مربع، كاري مربع. إلي جوليمون ومزين، ديكوري اون بريك روج، ومزين بشكل جميل بواحد البريك، يعني البريك أحمر. إي سالونتيرن إي اون ميتال غري، يعني هاد سالونتيرن يعني وفانوسه مصنوع مصنوع من معدن رمادي، ميتال غري، معدن رمادي. لو توريست السائح قال سي ان باتيمون تري انسيان، قال ليه هذه بناية قديمة جدا. لو غيد اش قال؟ لو غيد يعني الحارس en 2019 يعني في 2019 il a fêté ses 155 ans، أتمت 155 سنة. il a très grande valeur، عندها واحد القيمة كبيرة. car elle fait partie du patrimoine، قالت لأنها تحتسب من التراث الثقافي culturel de Maroc، من التراث الثقافي المغربي. الآن غادي ندوزو على بركة الله الأسئلة اللي كاينة في الكتاب المدرسي. إذن j'observe et je découvre، راه درنا regarde l'image, réponds aux questions، درنا au sont les personnages كنا درناهم، de quoi peuvent-ils parler درناه. دابا غادي نديرو j'écoute et je comprends. écoute le dialogue، يعني تصنت الديالوج، حنا تصنتنا الديالوج. et répond aux questions، انا غنجاوبو على هاد لي كيستيون هاد. très bien. إذا السؤال الثالث يقول quels sont les personnages، إذا شكون هما لي بيرسوناج؟ إذا غنقولو لي بيرسوناج، إذا هنايا لي بيرسوناج سون لو غارديان اي دي توريست، يعني عندنا الحارس والسياح. très bien. السؤال الرابع يقول quelle est la ville la plus proche du Cap Spartel، où se trouve-t-il؟ quelle est la ville la plus proche، شنو هي المدينة القريبة du Cap Spartel، راس سبارتيل. où se trouve-t-il، وفين تتواجد؟ إذا غادي نقولو la ville la plus proche c'est Tanger. وشكون هي où se trouve-t-il؟ أين تتواجد؟ il se trouve au nord-ouest au Maroc، يعني تتواجد في الشمال الغربي للمغرب. très bien. خامسا، إذا السؤال هو le phare de Corse-Sparté est-il visité؟ السؤال كيقول واش قال لك لو فار دو كاب سبارتي ايتي فيزيتي، واش هل هاد كاب راس سبارتي واش كيزوروها الناس؟ اذا اش غنقولوا فيها؟ لو كاب سبارتي اي لان دي سيت توريستيك لي بلي فيزيتي، يعني هي من اكثر المواقع السياحيه اللي كيزوروها الناس. لو كاب سبارتي اي لان دي سيت توريستيك لي بلي فيزيتي. اذا هذا هو الجواب ديالها. غادي نمشيو للتمرين او عفوا السؤال 6 ليكزارسيس 6. comment est décrit le phare du Cap Sparté؟ يعني كيفاش ديكري، كيفاش وصفنا مغارة كاب راس سبارتي، كيفاش وصفناها، كيفاش؟ اذا غنقولوا، اذا غادي نجبدوها غير من الديالوج. le phare de Cap Sparté est une belle construction، يعني هي واحد البناية جميلة. il a une tour carrée et il est joliment décoré en briques rouges et sa lanterne en métal gris. إذا هذه خديناها غير من الديالوج. آخر سؤال quel âge a le phare du Cap Sparté en 2019؟ إذا
شحال هو العمر ديال راس باغي وفي 2019. اذا en 2019 il a fêté يعني في 2019 غتحتفل سي 155 سنه. اذا غيكون في العمر ديالها هي 1864 سنه. اذا هنا غينتهي الفيديو ديالنا مشاهدي الكرام. نتمنى ان الفيديو ينال الاعجاب ديالكم وتكون استفاده كبيره. غنتوقفوا هنايا ان شاء الله حتى الصفحه 181. الى اللقاء.